د دې دور مردا لوړ شان او مرتبه لري وارث د پیغمبر دا قائد فضل الرحمن قائد فضل الرحمن قائد فضل الرحمن قائد فضل الرحمن هاغا ستپ دپالری د دې دور مردا لوړ شان او مرتبه لري وارث د پیغمبر دا لوړ شان او مرتبه لري وارث د پیغمبر دا قائد فضل الرحمن قائد فضل الرحمن قائد فضل الرحمن قائد فضل الرحمن حیران ورته ملګری دا ابی ابن سلول چې دا څنګه انسان دا چې هر یو کار کوي په طریقه د خدای رسول چې دا څنګه انسان دا جهان ورته حیران دا چې دا څرنګه لیډر دا جهان ورته حیران دا چې دا څرنګه لیډر دا هغه ستپ دپالري د دې دور مردا لوړ شان او مرتبه لري وارث د پیغمبر دا لوړ شان او مرتبه لري وارث د پیغمبر دا قائد فضل الرحمن قائد فضل الرحمن قائد فضل الرحمن قائد فضل الرحمن ما قول دیوبند د علماء خرما قسم والی د زمانه دا بلدا سلی در نشتا چلت سراشی سما والی دا زمانه دا والی دا زمانه دا ټیټ شوی چاتن د خدای ورکړای داسې سردا ټیټ شوی چاتن د خدای ورکړای داسې سردا هغه ستپ دپالري د دې دور مردا لوړ شان او مرتبه لري وارث د پیغمبر دا لوړ شان او مرتبه لري وارث د پیغمبر دا قائد فضل الرحمن قائد فضل الرحمن قائد فضل الرحمن قائد فضل الرحمن ماتل د چې وشتشي میوه‌دار شجر پکانو الله دې نصرت وکړه تا خلق هسې ولي پغولیل قطار د زاڼو الله دې نصرت وکړه تا خلق هسې ولي پغولیل قطار د زاڼو الله دې نصرت وکړه پروان کړي د چا په سر یې لاس د زور وردا پروان کړي د چا په سر یې لاس د زور وردا هغه ستپ دپالري د دې دور مردا لوړ شان او مرتبه لري وارث د پیغمبر دا لوړ شان او مرتبه لري وارث د پیغمبر دا قائد فضل الرحمن قائد فضل الرحمن قائد فضل الرحمن قائد فضل الرحمن دا باس مخالف کا نل پتا پسی کی سیکڑی اوہ دے
جانانا اخپلا بزانونا دا حسد پور پسیکڑی اوہ دی غواڑی جانانا اخپلا بزانونا دا حسد پور پسیکڑی اوہ دی غواڑی جانانا دا خلق حاسی زید کوي جهان خپ خبر دا خلق حاسی زید کوي جهان خپ خبر هاغا ستپ دپالری دتی دور عمر لوڑ شان عمر دپالری وارث تا پیغمبر لوڑ شان عمر دپالری وارث تا پیغمبر قائد فضل الرحمن قائد فضل الرحمن قائد فضل الرحمن قائد فضل الرحمن اللہ خودی ونکڑی خو کلاڑ لا دنیانا زیر رومال جانانا جہانا دا زیر روما جانانا دا ورس بہمو گورے کا رخصت شول جہانا دا زیر روما جانانا پاہا غورس بیا میلت ساجد مروت ڈگر پاہا غورس بیا میلت ساجد مروت ڈگر هاغا ستپ دپالری دتی دور عمر لوڑ شان عمر دپالری وارث تا پیغمبر اوردونکو ته ښکلی او په زړه پورې عقیدتي ترانه د قائد ملت اسلامیه عظیم قائد حضرت مولانا فضل الرحمن حفظه الله ته ډالۍ په آواز د فدای جمعیت محمد نصیر مروت شاعر د ډېر ګران محترم ورور مولوي ساجد مروت ریکارډینګ منتظر سټوډیو لکی مروت هاغا ستپ دپالری دتی دور عمر لوڑ شان عمر دپالری وارث تا پیغمبر لوڑ شان عمر دپالری وارث تا پیغمبر قائد فضل الرحمن قائد فضل الرحمن قائد فضل الرحمن قائد فضل الرحمن